گوش بدار ای واقعہ کہ نشا چی چیزے نشا مردمہ کجا رسینتے. ایک قصہ منی دوستان بیتا ایک اسلامی ملکیتوں کا عدالت دیما پیش کنک بیتا ایک جنین ای جنین گناہ ہمی بیتا ای جنین جرم ہمی بیتا کہ اشیاء وتی چوک کشت وتی نوجوانی چوک کی کشتگی جنینہ وحدی کے پیش کتگی عدالت دیما قاضیہ جست کتا گوشتے تھی جرم اشی تا وتی چوک کے قتل کتا ترا ثبوت ہستیں کتا ای چیز نکتا تو ای چیز انکار کنے جنینہ گوشتا انما ای چیز انکار نکنا ما ای چیز اقرار کنا کہ موتی چوک وقت کشتا. حیران بیتا قاضی جنین شکلا چی ظاہر بیتا کہ نیک و صالحی جنینی شرری جنینی گوڑا قاضیہ ای جلسے تو کا حکم نداتا اشیاء وحدی کے مردم درد کے گا قاضی شتامی جنین کر رہا گشتگی ترا اللہ قسمی تو منا بگو تو تی کیس چیئے تو چیئے وستا و تی چک کشتا تی چمان چی ظاہری ترا یک رازی ہستی گشتے ای جنین گشتا من نلوٹتا و تی کسے قصہ بگشا تو وحدی کہ اللہ منا قسم داتا گوڑا گوش بدار منی کسے گوشے گشتگی منی مردہ وفات کتا منا دو چوک بیتا منی دو چوک بیتگا میں ٹیمہ کہ منی مردہ وفات کتا یک بچ کی و یک جن کی گوشتے میں حالات شر بیتگا میں تنخواہ شر بیتا موتی چوکانگو ہچ کمی نکتا ہر چی آیا نی دلا لوٹتا من داتا گوشتے موانین تگا موتی چوک مزن کتگا منی چوک گوشتے بچک شتا بدی سنگتانی امرا بیتا دان کے آخریہ ای سر نشیا و شرابان کپتا شراب و ہیروئنہ گوشتے مدام ہمیں حالتے بیتگی گوشتے چوکا مارا سخت تنگ کتا ای چوکا مارا سخت پریشان کتا گوشتے من صبر کتا من چیئے بکنا منی چوک کی من ہچ کت نہ کنا گوشتے یار روچی شپا من واب بیتگا بے وحدہ من چارتا منی جن کے کھکارانی تواری گر وگانی گوشتے من جلدی درک بیتگا شتگا ہوتی جن کے کم رہا چی بیتا ای ماتا منی دوستا ہوتی جن کے کمرہ چی دیتا واللہ کے زبان خشک بھی کہ مردم شی ذکرہ کا دل ترکیت تے بلے تاکہ ما حقیقتاں بزانی نشاہ مردمہ کو جائے با گوشتے منی چوکا بچکا منا ماں بکنے منی دوستا ہی ذکرہ مشہومی گوما کرنا چشین جا گیا بلے تاکہ میں نوجوان بزانتے گوشتے من چارتا منی جن کا ہچ گوران نیستی برہنگی منی چوک آئی گما زور کنے گئے وتی گوہار گما لوٹی آئی گما زنا بکا نشائی حالت منی چوک گوشتے ما کوشش کتا کہ وتی چوک کا منح کنا منی سر بھی حملے کتا منی گودی کشی تگا لوٹتا کہ منی گما بھی زنا بکنتی نشائی حالت منی دوستا ای شیطان ایک مردمی شکلیں لوٹی تے وتی مات گوہاران گما زنا بکا چیا ای ہوش شتا ای ہوش نیستے نشایا ای عقل بورتا گوشتے ما کوشش کتا ہمیں چوکے وطار چی دیر بکنا ہے دیر نبیتا بنا چی گوشتے ما درک بیتگا شتگا کچنا چی کار چی آرتا ما جتا می کار چوتی چوکا منی چوک گوشتے ہمیں ٹیمہ مورتا ہمیں وستا گوشتے ما ہوتی چوک کشتا ہمیں حالتا گوشتے ما ہوتی چوک کشتا خیال بکنے منی دوستا نشا مردم ای حالت رسیدتے آکلے مردم وتی نظرہ بہ چستے نکا وتی ماتو گوہارانی چمہ نچاریتے وحدے کے نشا بیتے آ نظمنی مات چیئے آ نظمنی گوہار چیئے آ نظانتی منی غیرت چیئے ہنچو کے مگو نشا مردم اکلا گار کنتے آ مردم کے نشا کنتے آئی یہ حالات آگے گر کی بیتے مردمی شکلہ نظر غیرت چیئے فرمائنی تے ابو بکر الصدیق وحدی جست کتے ابو بکر الصدیق ابو بکر الصدیق امنی دوسرا نہ جاہلیت ٹیمبا نہ کہ اسلام ٹیمبا شراب وارتا نوارتگی بے گوڑا وحدی کی جست کتے گوشتے یا ابو بکر تو چیئے شراب نوارتا جاہلیت ٹیمبا گوشتے مامی اس تے شراب نوارتا یا روچی من بازار روگا بیتگا من چارتا ایک شرعی
مردی مزنی لاک بوجا پوندے گئی نجسا لاک بوجا گشتے پوندے گئی نشا بیتا گشتی سے شراب وارتا گشتے لاک بوجا پوندے تکا وتی دستا کو لوٹی بوارتے وتی دستی بورتا پونزے کرا بدبو بیتا دور ذات کا پدا گشتے ما ما روچا چھ قسم وارتا ما گشتے ما شراب دست پر نکنا اگر شراب اشی مردما ای حالت رسینیتے من کھڑے شراب جندہ نورا امی وستا منی دوستا ابو بکر شراب نوارتا آکھلی مردم کدی بھی نشانہ کنتے وتی اکلا نبا اس ذکر کنتے امام قرطبی وتی تفسیرہ گشتے یہ روچی من گوزگا بیتگا من چاہتا ایک مردی پیشاب کن گئی وتی دیما شود گئی میں پیشاب انگو گشتے امی مرد وتی پیشاب انگو وتی دیما شود گئی گوش گئی اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین توبہ نعوذ باللہ اے مرد نشئی دس نماز گر گئی وتی پیشاب آگو گوشتے اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین عقل والا مردم منی دوستا نشانہ کا آ مردم کے نشا کنتے آ چونئی وتی عقل استعمال نہ کن گئی آ وتی عقل کار نہ بند گئی تو خیال بکن چی رولا آکلی مردم وتی عقل وتی دستا گو مطبع ای بزان وتی دستا وتی عقل استعمال نہ کن گئی منی دوستا یک لطیفہ ذکر کننتے نکتائی کل میں گا چیئے کم سرد و گرم نا سرد و گرم تاکہ بیزار مبا اے منی دوستا لطیفہ گوشتے ایک مردمی بیماری گفتا ہے سرا بیماری گفتا دردیا گفتا اے مرد شتا اسپتالا وحدی کی ٹیسٹ کتگے ایک سرا و چین چیز کتگنتے ڈاکٹر گوشتا ہوستے تی دماغ خراب ہے تراوتی دماغ بدل کنگ لوٹیتے چرے دماغ جن تی بدل کنگ لوٹے خراب اشار نہیں برو پلان جا گیا او دے دماغ بہا بیتے اسپیر پارٹ سے ہستے دماغا نہیں گوشتے برو پلان جا گیا او دے دماغ بہا بھی امودہ تو دماغی وزیر بیار میں تستے پھری کنے اے مرد گوشتا شر رہے اے مرد چھتا پلان جا گیا رستہ امودہ اسپیر پارٹ دماغا نہیں درد کا میں مرد کے دماغ بہا کا اشیا گوشتا منی دماغ خراب ہے من لوٹیں دماغی گوشتے کی شر رہے دماغ شم بیا تو پتر دماغ درو لینا اختیار بکن تو کجامیہ لوٹے گوشتے کی دماغ بچا ای ڈاکٹری دماغی اشیا قیمت تقریباً 10 لاکھ کی اوشیا بچا ای انجینئری دماغی اشیا قیمت بلکہ 8-9 لاکھ کی او دگے ای پائلٹی دماغی اشیا 5 لاکھ کی قیمت دگے جاگی امنا بڑھتگی گوشتگی ای دماغ ہے گندگے اشیا قیمت 1 ملیون ہے ای نشئی مردم دماغ ہے ای مرد حیران بیتا گوشتگی پائلٹ دماغ 10 لاکھ کی انجینئر دماغ 8-9 لاکھ کی ای نشئی مردم ہیروینی شرابی ہے 1 ملیون ہے گوشتگی ہاو ای دنگا استعمال نبیتا دنگا ہمارا ڈولا ہوتی کاغذانی توکا ہی رہی ہمارا ڈولا منی دوستا ہی رہی اسے دنگا استعمال نکتا ہوتی دماغ ہمیں وستا اگرانی شی قیمت ہمیں ڈولا منی دوستا نشئی مردم دنگا ہوتی دماغی استعمال نکتا اور انمی منی دوستا اگر میں سوالی جوست بکنے ہوتی نوجوان ہوتی براتا چیئے نشا کنے نشا چیئے وستا کنے یک کے ہمیں ابران ترہ کننتی اگر ہوتی زبان اگر نوشی ہوتی دلے تی اوکا ہمیں گوشتے خوشی شوازی وستا تاکہ پریشانی اچھی من دیر ببا تاکہ من خوش ببا اور بعض مردوں ہمیں کہ گولی ورنتے نا گولی اگر چرس کشا اے گوشان گوشتے اگر تو چرس کشے تی دماغ انچو پچ بیتے ماشاءاللہ تو سیاستا یک نمبر بے